السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی جان، ساریں کنے پہلے میں انہیں صحافی بھائیاں دا تے دوستیں دا میں شکریہ ادا کرنا، جیڑھے کہ میݙی آواز اٹھائی ہے سکول دے حوالے نال۔ میں ہک ویڈیو اپلوڈ کیتی۔ امید ہے انشاءاللہ تساں مزید وی میں نال ضرور تعاون کریسو ایں مسئلے دے وچ۔ تے اڄ میں مین ہک جیڑھا ٹاپک ہے، او تہاݙے نال شیئر کرݨ چاہنداں، اڄ اوندے حوالے نال ڳالھ کرݨ چاہنداں بھئی ساݙا سکول بند کیوں تھیا ڳیا ہا، ساݙا سکول حکومت کیوں بند کیتا ہا۔ اڄ ایں حوالے نال ویڈیو بݨیندا پیاں، ویڈیو کوں ضرور شیئر کرائے زیادہ کے زیادہ، تے میݙے نال رہو۔ اے بھائی جان سکول ہے۔ اچھا، اینکوں بند کیوں کیتا ڳیا ہا؟ ایندی ہک وجہ میں اڄ تہاکوں ݙسیندا پیاں، جو کہ میں کہیں ویڈیو دے وچ وی نہ ݙسائی ہئی۔ میں آکھیا بھئی چلو نیکسٹ کہیں ٻئے ویلے ݙس ݙیسوں۔ ایندی وجہ اے وے کہ اتھاں ہک استاد رہندا ہا، اسحاق ماری، یا ماہری ہا ذات اوندی یا ماری، یعنی کہ اوندی ذات ہئی ایویں، غالباً میں بھلدا پیا ہوں تے میں معذرت چاہنداں۔ اور او ہک ہتھ کے معذور ہا، او اتھاں ڈیوٹی آن ݙیندا ہا، لیکن اوندے خلاف اساں خود درخواست ݙتی ہئی۔ اساں درخواست کیوں ݙتی ہئی؟ اوندی ہک مین وجہ ہے، او میں تہاکوں ݙسیندا پیاں۔ او بندہ ہا نشئی قسم دا، او اتھاں آ کے شراب پیندا ہا، ایں سکول دے وچ آ کے نشہ کریندا ہا، یعنی کہ چرس پیندا ہا۔ تے کافی زیادہ، یعنی کہ ٻچے پڑھدے ہن تے میݙا چاچا محمد ہوندا ہا، اللہ پاک اوکوں جنت تے جاہ ݙیوے۔ تے اوں ونڄ کنے کمپلین کیتی، درخواست ݙتی کہ بھئی ایں استاد دا جیڑھا تاں تبادلہ کیتا ونڄے، کیونکہ اے ٻچیں دی، اساں اینجھی تعلیم نہیں چاہندے کہ جتھاں ساݙے ٻچے نشہ سکھ ونڄن۔ تے انہیں ولا کیا کیتا، تبادلہ کرݨ دے بجائے انہیں اے ساݙا سکول وی حکومت نے بند کر ݙتا۔ تے ہݨ وی میں ایہا درخواست کریساں بھئی اگر ایں بنیاد دے اتے ساݙا سکول بند کیتا ڳیا کہ اساں اوندے خلاف اے کمپلین کیتی ہے کہ او اتھاں نشہ پیندا ہا، چرس پیندا ہا، تے کیونکہ ساݙے ٻچیں دی تعلیم وی تباہ تھی ویا۔ ݙوجھی ڳالھ اے وے، اگر اڄاں تک وی او استاد اتھاں پڑھاوے ہا، ڈیوٹی ݙیوے ہا، تاں پتہ نہیں کتنا زیادہ ٻال جیڑھا تاں اتھاں یعنی کہ نشے دے وچ مبتلا تھی ونڄن ہا اور کتنا زیادہ ٻال نشہ سکھ ونڄن ہا۔ اور ہیں وجہ کنے حکومت نے ساݙا سکول جیڑھا تاں بند کیتے۔ اگر اساں اوں بندے دے خلاف کمپلین نہ کروں ہا، درخواست نہ ݙیوں ہا جیڑھا اتھاں نشہ کریندا ہا، تے مثال ہے، پچھے تاں سکول ساݙا کھلیا پیا، لہذا ساکوں اینجھی تعلیم اپݨے ٻچیاں کوں ݙیواوݨ دی ہرگز وی ضرورت کینی کہ جیڑھی تعلیم دی وجہ کہ ساݙے ٻال نشہ آور چیزاں سکھ ونڄن، چرس سکھ ونڄن یا شراب سکھ ونڄن۔ ہیں وجہ کنے اے سکول بند کیتا ڳیا ہا۔ اوں استاد دے خلاف صرف ایہا کمپلین حکومت کوں کیتی ہاسی کہ بھئی اتھاں آ کے او نشہ کریندے، حتیٰ کہ او ہر بندے کوں پتہ ہا۔ اسحاق ماری جیڑھا ہا، ہک ہتھ کے وی معذور ہا، او ہر بندے کوں پتہ ہا۔ تساں چوٹی بالا کیا، اوندے حوالے نال کتھائیں وی تساں پُچھ سڳدو۔ او بیچارہ ہݨ تے شودا مر ڳئے، اوندا معاملات ہݨ اللہ دے اڳوں ہن، اساں ٻیا تاں کجھ نہیں سے آکھ سڳدے۔ لیکن اوندے حوالے نال تساں کہیں بندے کے چوٹی بالا وی آ کے پُچھ سڳدو، میݙے علاقے دے وچ وی آ کے پُچھ سڳدو کہ او بندہ کیہو جہاں ہا۔ او بندہ ہک نشئی قسم دا ہا اور اوندی وجہ کنے 2008 کنے جو اے سکول بند تھئے، حکومت ساکوں سزا ݙتی ہے۔ اڄاں تک اگر او بندہ، یعنی کہ اساں نشے والے دے خلاف اساں کمپلین نہ کروں ہا تاں ساݙا سکول کھڑا ہووے ہا۔ اے یار ساݙا قانون ہے ملک پاکستان دا، ݙسو اساں کیݙے ونڄوں؟ لہذا ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کرو۔